گوادر ءَ حق دو تحریک ءِ راہشونانی دزگیری ءُ کارندہانی سرا لٹ ءُ کٹ ءِ ہلاف ءَ مروچی سیمی روچ ءَ مہلوک ءِ زہرشانی برجاہ ایں۔ ہزارانی حساب ءَ مہلوک دگانی سرا در اتکگ اَنت ءُ زہرشانی کنگ ءَ اَنت۔ دومی نیمگ ءَ پولیس ءُ فورسز ءَ گوستگیں روچ ءَ زہرشانی کنوکانی سرا لٹ ءُ کٹ ہم کتگ، چریشی ءِ سبب ءَ بازیں مردمانی ٹپی بوگ ءِ ہم ہال ایں۔ گوستگیں روچ ءَ گوادر ءَ یک پولیس کارندہ ئے ہم بیران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ صوبہ ءِ ایمنی ءِ جاورھال ءِ سرا ءُ مزن وزیر ءِ کوئٹہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ بلوچستان ءِ مالی جیڑہانی بابت ءَ گپ ءُ تران کنگ ءِ سرا گپ بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ ہرچ کس ءَ ایمنی جاورانی نگیگ کنگ ءِ اجازت دئیگ نہ بیت۔ کابینہ ءَ گوادر ءِ ایمنی جاورھالانی سرا وژن درشان کتگ ءُ کشگ بوتگیں پولیس کارندہ ءِ واستہ دعا کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوادر ءَ جنگ بوتگیں پولیس کارندہ بیران بوگ ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ گوشتگ کہ پولیس کارندہ ءِ کوش ءِ مقدمہ مولانا ہدایت الرحمان ءِ ہلاف ءَ درج کنگ بیت۔ تیرگواری کنوکیں ملزمانی گرگ ءُ سزا دئیگ بہ بات۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر عبدالحق ہاشمی ءَ گوشتگ کہ گوادر ءَ پر ایمنیں زہرشانی ءِ سرا لٹ ءُ کٹ ایر جنیں۔ حق دو تحریک گوادر ءَ وتی لوٹانی ہاترا نندانک جتگ ءُ زہرشانی درشان کتگ، بلے گوستگیں روچ ءَ آہانی ہلاف ءَ کاروائی کنگ بوتگ۔ جائزیں لوٹانی سرا اگاں کسے ءِ ہلاف ءَ کاروائی کنگ بیت، گڑا اے جمہوریتے نہ انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ من ثابت کناں کہ پاکستان ڈیفالٹ نہ بیت۔ اے گوست ءِ پاکستان نہ انت کہ ڈیفالٹ بیت۔ زر مبادلہ ءِ ذخائر کم اَنت، بلے ڈیفالٹ بوگ ءِ ہترہ نیست انت۔ اے ملک ءِ واستہ مارا درستاں ہواری ءَ کار کنگی انت۔ 2013 ءَ ہم ملک ءِ معاشی جاور شر نہ بوتگ اَنت، بلے ما ملک وتی پادانی سر ءَ اوشتارینتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون رضا ربانی ءَ گوشتگ کہ مروچی ملک ءَ یک رندے پدا ناشرکاری ءِ سر چست کتگ۔ بے نظیر ءِ پالیسی ملک ءُ قوم ءِ ضرورت انت۔ اگاں مروچی بے نظیر زندگ بوتیں نہ، گڑا ملک ءِ جاور اے رنگ ءَ نہ بوتگ اتاں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ ملک ءِ بحران معاشی ءَ گیش سیاسی انت۔ عمران خان ءِ دارگ ءِ واستہ اسکیم جوڑ کنگ ءُ ملک ءِ نفعانی ہلاف ءَ او کہ ٹیکنوکریٹس سرکار جوڑ کنگ شریں سوچے نہ انت۔ لین ءِ شارٹ فال ءِ گیش بوگ ءِ سبب ءَ بیجاریں لوڈ شیڈنگ ءِ رد برجاہ بوتگ۔ شارٹ فال 4321 میگاواٹ ءَ سر بوتگ۔ پاور ڈویژن ءِ بنشون ءِ رد ءَ لین ءِ مجموعی پیداوار 9179 انت، بلکہ نوں لوڈ 13500 میگاواٹ ریکارڈ کنگ بوتگ۔ آخر میں پھر عوام کو، پورے عوام، پورے مکران، بلوچستان، پاکستان کے عوام کو میں شکریہ ادا کرتا ہوں۔ امید رکھتا ہوں کہ اس مشکل وقت میں انشاءاللہ وہ ہمارا ساتھ دیں گے۔ آئندہ دنوں میں انشاءاللہ ہم اپنا لائحہ عمل کا اعلان کریں گے، لیکن ان طاقتوں کا، ریاست پاکستان ان طاقتوں کا جو جبر، ظلم، دہشت گردی، جبر کے ذریعے ہمیں دبانا چاہتے ہیں، انشاءاللہ ہم کسی صورت ظلم کے آگے نہیں کریں گے۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ وتی ویڈیو کلوہ ءَ گوشتگ کہ پولیس ءُ ریاستی ادارہانی مئے پرامنیں زہرشانی سرا لٹ ءُ کٹ کتگ۔ مئے مات ءُ گوار ءِ ہمراہانی سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ ما ہچ وڑا پد کنز نہ بئیں، وتی دیم ءِ لائحہ عمل ءَ دئیں۔ ما مکران ءُ بلوچستان ءَ ہوار پاکستان ءِ مہلوک ءِ منت گریں کہ آہاں مئے واستہ توار چست کتگ۔ تہی کارانی صوبائی وزیر میر ضیاء لانگو ءَ وتی ویڈیو کلوہ ءَ گوشتگ کہ گوادر سالے ءَ گیش انت کہ حق دو تحریک ءِ زہرشانی کنگ ءَ انت۔ آہانی گیشتریں لوٹ منگ بوتگ انت، بلے آہانی لہتیں انچیں لوٹ انت کہ آئی ءِ گیش ءُ گیوار کنگ مئے واک ءُ اختیار ءَ نہ انت، آ بنجاہی سرکار ءِ واک ءُ اختیار ءَ انت۔ کیچ ءَ حق دو تحریک، کیچ ءِ چیردستی ءَ گوادر ءَ حق دو تحریک بلوچستان ءِ راہشونانی دزگیر کنگ ءِ ہلاف ءَ تربت ءَ روانک کشتگ ءُ چوک ءِ سرا زہرشانی درشان کنگ بوتگ۔ زالبول ہم زہرشانی ءَ ہوار بوتگ انت۔ نصیر آباد ءِ شہر ڈیرہ مراد جمالی ءِ شہر ءَ گوزوکیں سندھ ءُ بلوچستان ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ ءِ جوڑ کنگ ءِ کار چیزے وہد پیسرا بندات کنگ بوتگ، بلے کرپٹیں ٹھیکیدارانی سبب ءَ اے کار سرجم بوہگ ءَ نہ انت۔ جعفر آباد ءِ کوہنیں فوڈ گودام انتظامی نادلگوشی سبب ءَ پرشت ءُ پروش انت ءُ تباہ حالی ءِ آماچ انت۔ اے شہر ءِ توک انت کہ پہ مہلوک ءِ واستہ ہترناک جوڑ بوتگ۔ ماشکیل ءَ ناجائز تجاوزات ءُ گاڑیانی رد پارکنگ کنگ ءِ سبب ءَ ٹریفک مدام جام انت۔ چریشی سبب ءَ شہر ءِ مین بازار ءُ دگہ دمگاں ٹریفک جام بوگ ءِ سبب ءَ بازیں جاگہاں مردماں پیداک ءَ پیدل روگ ءُ آہگ کپیت۔ چریشی سبب ءَ بازار ءِ تہا زرت ءُ زور کنوک جنجالانی آماچ انت۔ طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ اثرمندیں دگ پہ مہلوک ءَ عذابے جوڑ بوتگ انت۔ سرکار ایوک ءَ دعوی کنگ ءَ ءُ ہار ءِ اثرمندیں دمگانی انگت ءَ بنکی آسراتی ءَ زبہر ءَ پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ 5 ماہ گوزگ ءَ پد ہم مہلوک سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ۔